واجہ دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ برات استا کواں صحابہ بوتا کہ جناتانی دعوت سرا اسلام قبول کتا؟ حدیثانی تہا کہتے ہیں کہ سواد بن قارب الدوسی رضی اللہ عنہ، اچھا۔ سواد بن قارب الدوسی یک بلاہیں کاہنیا۔ اچھا۔ کاہن ہمشان گوشاں کہ مستقبل حبر مردم داں۔ کاہن حقیقت ء چوشیں مردم نہ یا غیبی گپ بزان، دیمے حبراں بزان۔ جی۔ مرچی اللہ معاف بکن، مئے مسلمانانی حال ہمشیں جی۔ کہ ہما کہ پنچ وقت نماز ہم واناں، پدا ہمشانی کرا رواں کہ مئے مستقبل ء مارا بگش گو۔ جی۔ کمو انسان غور بکن، کمو فکر بکن، یک مومنے، یک مسلمانے ء زیب نہ داں کہ اے وڑیں مردمے کرا برو۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ہر کسے کہ دستچارے کرا برو یا کاہنے کرا برو، پدا اے گپا باور بکن، بزاں آہی منی دیم داتگیں شریعت انکار کو، بزاں چہ اسلام ء درت۔ درت، جی۔ اگاں یکے آئی کرا برو، آئی گپا باور مکن، تاں 40 روچا آئی نماز قبول نبی۔ سواد ابن قارب الدوسی رضی اللہ عنہ یک کاہنے یا بلاہیں، ہمے کہ مستقبل حبری گوشتن گوں، جی۔ جنا یا حال دا کجام وڑا۔ اکہ گوشی من یک شپے واب اتاں، تاں من دی یکے منی پادا ٹوہینگائیں، منا پاد کن، جنے۔ من پاد اتکاں، آئی لہتے اشعار ونت، عربی زبان ہما جنا۔ آ شعرانی تہا ہمے لفظ مان اتاں کہ یک مردمے اتکا، آئی نام محمد صلی اللہ علیہ وسلم، مکہ ہائیں، آ پیغمبرے، برو ہمائی کرا اسلام بیار۔ پرمانی من وپتا، من اہمیت ندا۔ دومی شپا پدا منا جنیا ہنچو منا پاد جت و منا پاد کو، پدا ہما اشعاری ونتاں۔ یعنی مکہ برو، پیغمبرے اتکا، نام محمد، ہمائی سرا ایمان بیار۔ پرمانی پدا من وپتاں، سیمی شپا پدا ہمے حالات اتک۔ گڑا من فوراً درتکاں، شتاں دیم پہ مکہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا تو من اسلام آو مسلمان بوتاں۔ من وتی قصہ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا آورتاں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سک خوش بو، گوشتے، افلحت یا سواد، اے سواد تو کامیاب بوتے۔ بزاں اللہ ترا چہ کفرا، چہ تہاریا، چہ گمراہیا نجات دا اور ترا اسلام نور نیمگا۔